مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان، ہفت نکاتی ایجنڈا منظور کنائینگ بوتگ۔ دیوان ءَ افغانستان ٹرانسپورٹ ءَ را 6 ماہ ءِ ملٹی پل ویزا دئیگ ءِ فیصلہ کنگ بوتگ، چریشی ءَ چہ نیامی ایشیا ءُ کہ افغانستان ءَ آہاں بیپار کنگ ءِ موہ رسیت۔ مزن وزیر ءِ سروکی ءَ قومی ویسٹ مینجمنٹ پالیسی 2022 ءَ منظور کنگ بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ کابینہ ءَ گوریچانی وزیرستان ءَ پولیو ٹیم ءِ سر ءَ ارش ایر جتگ، کابینہ ءِ نیمگ ءَ تہی کارانی وزیر کڈنی داتگ۔ پولیو ٹیم ءِ سر ءَ ارش ءِ بابت ءَ رپورٹ پیش کنگ بیت۔ کابینہ ءَ گوں جتائیں ملک ءَ ویزا پالیسی ءِ بدل ہم منظوری داتگ۔ ماحولیاتی بدلی ءِ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ انوائرمنٹ پروٹیکشن ایجنسیز ءِ مھکم کنگی، ہترناکیں چیز ءِ کل کنگ ءُ دور دئیگ ءِ بابت ءَ پالیسی جوڑ کنگ بوتگ۔ ہترناکیں چیز آپ ءَ آلودہ کناں۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ ملک ءِ دیوالیہ بوگ ءِ ہترہ نیست، چہ I am F 7 ءُ 8 مئی ءَ وامانی قسط زوت ءَ رسی۔ ہفتمی قسط ءَ 90 کروڑ ڈالر ءُ ہشتمی قسط ءَ پاکستان ءَ کساس 1 ارب ڈالر مارا رسی۔ جاور انگت ءَ نگیگ ءَ، بلے ما گہتری ءِ نیمگ ءَ روگ ءَ ایں۔ پیسریگیں مزن وزیر ءُ پی ٹی I ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ پنجاب ءِ الیکشن ءِ دھاندلی ءِ تیاری بوگ ءَ ایں، انچو سما بیت کہ پنجاب ءَ نوں حمزہ شہباز ءِ سرکار پش نہ کپیت۔ اے سرکار نوں رکیت، آفیسر ہچ وڑیں درقانونی کار مہ کن۔ استیں سرکار یک پندلے در چارگ بوتگ، اے گران نیادی کم کنگ ءِ واستہ اتکگ اتاں، اشاں دو گرانی نیادی سر ءَ یکشل ءَ گیش بوانیں ءُ ماہ ءِ نیام ءَ گران نیادی یکشل ءَ گیش بوانیں۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ اسحاق ڈار ءَ ہرچ وہدے دل لوٹیت آ واتر کئے، ہما عہدہ ءِ سرا آئی ءِ دل کار کنگ لوٹیت آ کار کاں۔ ضمنی گچین کاریاں نون لیگ ءِ 20 ءِ تہا 16 سیٹ کٹیت ءُ قومی اسمبلی دیوان ءَ اتحادی گلانی باسک خطرہ ءِ گپ نہ جتگ۔ بلوچستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا مزنیں کساس ءَ گیشی اتکگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کوئٹہ ءَ شش نوکیں کیس رپورٹ۔ بلوچستان ءَ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ شرح 3.2 درسد ءُ کوئٹہ ءَ 6.1 درسد اِنت۔ محکمہ جان سلامتی ءِ ردا کوئٹہ ءَ کرونا وائرس ءِ 98 ٹیسٹ کنگ بوتگ ءُ شش مردم ءَ کرونا وائرس ءِ ٹیسٹ رپورٹ مثبت اتکگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ سروکی ءَ گل ءِ دیوان، سیاسی جاور ءُ حالانی سرا چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ عمران خان ءَ گوشتگ کہ پاکستان ءِ رکگ ءِ یکیں راہ اے کہ بل پلگاریں گچین کاری بہ باں۔ ما I am F ءِ ترندیں شرط ءَ ابید مہلوک ءِ سر گران بھائی ءِ گرانیں بار نہ لڈتگ، دزاں وتی ریلیف دئیگ ءِ واستہ مہلوک ءِ گران نیادی کورچات ءَ دور داتگ۔ لاہور ہائی کورٹ ءِ لارجر بینچ ءَ حمزہ شہباز ءِ سوگند ءُ گورنر ءِ واک ءُ اختیارانی ہلاف ءَ کیس گوش داشتگ۔ حمزہ شہباز ءِ وکیل منصور عثمان ءَ گوشتگ کہ 14 اپریل ءَ پی ٹی I ءِ سروزیر گچین کاری ءِ ہلاف ءَ سپریم کورٹ ءَ رجوع کتگ۔ پدا سپریم کورٹ ءَ صدر پاکستان ءَ آرٹیکل 63 ءِ تشریح ءِ واستہ ریفرنس دائر کتگ۔ لاہور ہائی کورٹ ءَ گوشتگ کہ حمزہ شہباز چہ عہدہ ءَ دور کنگ ءِ معاملہ ءَ ابید پریشر ءَ فیصلہ دئیں۔ ضلع کیچ ءَ 10 بیگواہ بوتگیں ورنا شفیق دلدار، نعیم رحمت، اکبر اسلم، عارف سفر، وسیم امام، عاصم ملنگ، ناصر عیسیٰ، سعید عمر، محمد دلوش ءُ فیروز نور بخش آوار جنگ ءُ یلہ کنگ ءِ ہلاف ءَ آہانی کہول ءِ مردماں ڈی چوک کراس بند کتگ ءُ مزن دگ ءِ سرا ننداک جتگ۔ اے درگت ءَ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ہم زہرشانی ننداک ءَ ساڑی بوتگ۔ کلات ءَ لین ءِ دراج ءُ بیجاری لوڈ شیڈنگ ءِ سبب ءَ درزیانی کار مزنیں کساسے ءَ اثرمند۔ عید ءِ نزیک بوگ ءَ گوں درزیاں بے لینی ءِ سبب ءَ گداں پہ وہد ءَ دوتک کنگ ءَ نیاں۔ درزیانی گوشگ اِنت کہ عید ءِ سیزن ءَ واپڈا ءِ نیمگ ءَ کلاکانی کلاک لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ اِنت، چریشی ءِ سبب ءَ مارا مہلوک ءِ عید ءِ گدانی تیار کنگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ وش نیوز پنجگور ءِ رپورٹر عمر ماجد ءِ لوگ ءِ سرا ناشناسیں مردمانی تیرگواری، تیرگواری ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ تیر لوگ ءِ مین گیٹ ءَ لگتگ، ویل ءَ پولیس ءَ سر بوتگ ءُ ملزم تچگ ءُ روگ ءَ سوبمند بوتگ۔ گوریچانی وزیرستان ءَ پولیو ٹیم ءِ سرا ارش ءِ سبب ءَ دو پولیس کارندہ ہوار چار مردم کشگ بوتگ، لاش ڈسٹرکٹ ہیڈ کوارٹر اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ پولیس ءِ رد ءَ گوریچانی وزیرستان ءِ دمگ تحصیل دتہ خیل ءَ ڈانڈ پیش اتکگ۔ پیسریگیں تہی کارانی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ ضمنی گچین کاری ءَ اگاں صاف ءُ پلگار نہ بوت ءَ ورنا پولنگ اسٹیشن ءَ یلہ نہ دیاں۔ لاہور ءَ مہلوک نون لیگ ءِ مخالف جوڑ بوتگ، وہدے لاہور ءَ پاد کئے گڑا پورے ملک پاد کئے۔ عید ءَ پد چاریں حلقہاں جلسہ کناں، عمران خان ءَ 2 جولائی ءَ پرامنیں جلسہ کنگ ءَ ایں۔ اگاں کسے ءَ من دزگیر کنگ لوٹیت، ہما پندل ءِ درچ ءَ عمران خان ءَ چہ اقتدار ءَ کشگ بوتگ۔ چریشی ءَ پد ترقی پذیر ملکانی کانفرنس پاکستان ءَ لوٹائینگ نہ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ریکوڈک ءَ ارباں کلدار ءِ ہزانگ کل اَنت، پاکستان ءَ ہچ چیز ءِ کمی نہ اِنت۔ ما گوستگیں دور ءَ سرکار ءَ 2025 ءِ ویژن لانچ کتگ، ایشی ءِ مول ءُ مراد پاکستان ءَ دیمروئی کتگیں ملکانی صف ءَ آرگ بوتگ۔ گوستگیں سرکار ءَ دیمروئی فنڈ کم کتگ اَنت، ما نوں گوستگیں سرکار ءِ چیلنجانی دیمپانی ءَ کنگ ءَ ایں۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ I am F ءِ memorandum of economic and financial policy Pakistan ءِ دست ءَ داتگ، پاکستان ءَ گوں I am F ءِ کولبند ءَ سوبمند بوگ ءَ پد پاکستان ءِ معیشت مھکم بیت۔ I am F ءِ ہفتمی ءُ ہشتمی جائزہ ءِ memorandum of economic and financial policy Pakistan ءَ داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ اکنامک ایڈوائزری کونسل جوڑ کتگ ءُ شاہد خاقان عباسی ایڈوائزری کونسل ءِ سروکی ءَ کنت۔ بنجاہی وزیر احسن اقبال، مفتاح اسماعیل، مریم اورنگزیب، عائشہ غوث پاشا، مصدق ملک ہم اکنامک ایڈوائزری کونسل ءِ باسک اَنت۔ کراچی ءِ دمگ ماڑی پور ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاف ءَ زہرشانی کنوکانی سرا پولیس ءِ لٹ شاپی، زہرشانی کنوکاں پولیس کارندہانی سر سنگ جتگ۔ پولیس ءِ ایکشن ءَ پد زہرشانی کنوکاں پولیس ءِ سر ارش کتگ۔ ماڑی پور ءِ جہمننداں لین ءِ بندش ءِ ہلاف ءَ گوستگیں روچ ءَ زہرشانی بندات کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں صوبائی وزیر ڈاکٹر یاسمین راشد ءَ گوشتگ کہ پری پول رگنگ کنگ بوگ ءَ ایں، اے گچین کاری مہم ءِ دیما اڑاند ودی کنگ ءَ اِنت۔ ما سیاسی مردمیں ءُ مئے ہلاف ءَ بیرگری کاروائی کنگ بوگ ءَ اِنت۔ انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد ءَ 25 پیسہ ءِ کمی ءَ پد 207 کلدار 25 پیسہ ءَ سر بوتگ۔ ملک ءِ ڈالر ءِ نہاد ءِ یکشل ءَ گیشی ءَ پد نہاد ءَ مھکم بوتگ اَنت۔ گوستگیں روچ ءَ انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد 46 پیسہ ءِ گیشی بوتگ، اوپن مارکیٹ ءَ 50 پیسہ کم بوتگ۔ ملک ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا یکشل ءَ گیشی آنی، گوستگیں 24 کلاکانی نیام ءَ دو مردم بیران بوتگ، 333 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ کرونا ءِ مثبت کیسانی شرح 2.42 ریکارڈ کنگ بوتگ۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ 85 نادراہیں جاور نگیگ اَنت۔